فوتبال ورزش هست که مخلصان رو نوبسته از قوم و نژاد با هم متحد می‌سازد. اگر فوتبال نمیبود چیکار میکردیم؟ ما انتظار میشویم که دسته‌های مخلصی میکرده‌مون چی نتیجه میدهد و با همین بهانه روزهای غمگینی رو با انتظار روزهای خوب پس سر میکنیم. با بهانه نوبتی برنامه فوتبال نیوز رو در تکیه به خبر و آوازه‌های فوتبالی آغاز میکنیم. ما رو پیگیر باشید. سرمربی دسته PSG ماوریسیو پوچتینو در عرفه ترک نمودن سمت سرمربیگی دسته PSG است و تقدیر او از نتیجه بازی دسته‌های PSG و رئال مادرید در مرحله یکش نهایی لیگ چمپیون‌ها وابستگی دارد. این رو پایگاه خبری گل رسانه‌ای کرد و آنجا نوشته شده است که متخصص آرژانتینی در داخل باشگاه از بعض جزئیات ناراضی است و شخصا با دیرکتور ورزشی دسته لیوناردو آنقدر مناسبت خوب ندارد. تابستان گذشته او از لیوناردو خواسته بود تا در هیئت تغییرات کادری گذراند و با جای ستاره‌های بی‌نتیجه بازیگران نوروید را جلب نمایند، ولی دیرکتور دسته خواسته او را اجرا نکرد و با آنکه پوچتینو خیلی ضد بود، آنها مسی، راموس و جانلویجی دوناروما را به دست آوردند. جلب نمودن مسی، راموس و دوناروما به مصلحت سرمربی به میان آمد و پوچتینو مجبور شد با 30 بازیگر در هیئت موسم را آغاز نماید. در روزانه ترانسفری زمستانه پوچتینو از رهبریت باشگاه خواست تا خوابک دسته تاتنهام اندومبله را خریداری کنند، ولی لیوناردو بران بود که در صورت ترانسفری مذکور باید کسی از نیم حمایتگران دسته را ترک نماید، ولی این طور نشد. نهایتا اندومبله به دسته لیون گزارش کرد. نتیجه های دسته PSG در چمپیونات داخلی به شیخ‌های عرب پسند نیست و این در برابر باخت از رئال بهانه دیگر برای از کرسی کنار رفتن پوچتینو خواهد شد. اگر PSG در مقابل رئال شکست بخورد، رهبریت باشگاه آخر موسم را انتظار نمی‌شوند و با اصطلاح معمول گودبای پوچتینو می‌شود. از موفقیت‌های بی‌نظیر چند سال اخیر دسته چلسی حرف میزنیم. با گرفتن جام مسابقه چمپیونات جهانی میان باشگاه‌ها، رومان ابراموویچ با صفت پرزیدنت باشگاه انگلیسی در فوتبال چی جایزه بود با آن دست یافت. جایزه آخرین با پیروز آمدن در فینال مسابقه مذکور مقابل دسته پالمیراس با میان آمد که چلسی با زحمت زیاد و آن هم در وقت ایلوگی گل غلبه آور زد و با حساب 2-1 حریف را شکست داد و جام چمپیونات جهان میان باشگاه‌ها را به دست آورد. برای میلیاردر روس باشد در مسیر کلی رهبری در دسته چلسی جمع 21 جایزه به خزینه دستاوردهای باشگاه وارد گشت که این مرحله فراموش نشونده ترین در تاریخ دسته چلسی است. رومان ابراموویچ دسته چلسی را سال 2003 خریده بود که در مسیر 98 سال چلسی همگی 11 جایزه داشت و اکنون در 21 سال سرپرستی ابراموویچ چلسی 21 جایزه دیگر به دست آورد. اکنون فهمیدید که همه چی را پول حل میکند، ولی این با PSG ربطی ندارد. در زمان رهبری پولدار روس چلسی چنین نتیجه ها دارد: در پرمیر لیگ انگلیا 5 مرتبه چمپیونی، 2 جایزه لیگ چمپیون ها، 5 جایزه جام انگلیا، 3 جایزه جام لیگ ها، 2 جایزه لیگ اروپا، 1 جام چمپیونات جهان میان باشگاه ها، 2 سوپر جام انگلیا و 1 سوپر جام UEFA. این از نتیجه های یک ثروتمند روس که در مسیر 19 سال با آن دست یافته است. نهایتاً کریستیانو رونالدو با کل مردم سیاره در مورد سن و سالش راضی شد. او با اطرافیانش در باشگاه اقرار آمده است که احساس پیری میکند. این هم در حالی است که تا امروز او از منبر بلند از حالت فیزیکی خیلی عالیش توصیف میکرد و با اندیشه مردم فضای فوتبالی با آنه که میگفتند سن و سالش رفته است راضی نمیشد. چند پیش خود او در معرکه جایزه سپاری زبست گفته بود که از روی نقشه و حالت جسمانی شاید 4 سال دیگر در فوتبال کلان باقی بماند. همه نقشه‌های حیاتی او بعد بازی مقابل دسته بیارلی تغییر یافت. او جانب همدستایش گفته است که کم کم احساس پیری میکند و در بدن خود بعد چند لحظه فوتبال دردهای را احساس مینماید که چند وقت پیش نبودند. همچنین از زود خسته شویش نیز شکایت برده است. او در آخرین بازی مقابل بیارلی در 20 دقیقه آخر میدانداری کرد و به یگان نتیجه دلخواه دست نیافت. بعد بازی او در حال به صفت اعتراض جانب اتاق لباسی بازیکنی رفت که از
аз ҷониби мухлисон дар шабакаҳои маҷозӣ хеле зиёд сарзаниш шуд. аз ду чиз гурехтан намешавад: аз пириву марг. дигар ҳамаи кор илоҷ дорад. ба хотима ёфтани эпохаи Роналдову Месси омодагӣ бубинед. ҳимоятгари тими West Ham United Курт Зума дар Фаронса ба додгоҳ кашида хоҳад шуд. хабар медиҳад пойгоҳи иттилоотии The Independent. ба иттилои манбаъ, ба додгоҳ ҳуқуқшиносони бунёди 30 миллион дӯстон ки ба ҳифзи ҳуқуқи ҳайвонот тахассус дорад муроҷиат карданд. дар соли 2021 дар Фаронса қонунҳои нави ҳуқуқи ҳайвонот қабул карда шуданд. барои бераҳмӣ нисбат ба гурба ба ҳимоятгар то 4 соли зиндон ва 60 000 евро ҷарима таҳдид мекунад. қайд карда мешавад ки қонунгузории Фаронса имкон медиҳад ки шаҳрванд барои ҷинояти дар хориҷа содир шуда ба ҷавобгарӣ кашида шавад. қаблан дар шабакаҳои маҷозӣ наворе пайдо шуд ки дар он Курт Зума гурбаашро мезанад. бошгоҳи West Ham Зумаро 250 000 фунт стерлинг ҷарима кард. сармураббии Фаронса Дидье Дешам бозингарро ба бозиҳои моҳи мартӣ даъват накард. ширкати Адидас шартномаашро бо бозигар қатъ кардааст. ҳатто сарпарастони бошгоҳи West Ham низ шартномаашонро бо даста қатъ карда истоданд. ҳатто Виталити низ хоҳони қатъи шартнома бо лондониҳост. Курт Зума барои ин амалаш аллакай маъзаратхоҳӣ кард, вале ташкилоти ҳифзи ҳайвонот мехоҳанд ӯро ба додгоҳ кашанд. ҳатто собиқ қаҳрамони UFC Ян Блахович аз кори Зума хашмгин шуда, ӯро барои ин кораш сарзаниш ва ҳатто таҳдид кардааст. як нафар ҷои шаҳр навиштааст ки гурбаҳоро назанед, онҳо ҳам одаманд охир. дар Сенегал варзишгоҳеро ба номи ҳамлагари бошгоҳи Ливерпул ва тими миллии Сенегал Садио Мане мегузаронанд. ёдовар мешавем ки чанд рӯз қабл Мане дар ҳайати тими миллии Сенегал соҳиби ҷоми миллатҳои Африқо шуд. ҳамлагар дар ҳар 7 бозии тими миллии Сенегал ширкат карда дар онҳо 3 гол ва 2 партофти головар анҷом додааст. дар бозии ниҳоӣ бо Миср дар дақиқаи 7-уми вохирӣ Садио Мане ҷаримаи 11 метраро ба самар расонида натавонист, аммо иштибоҳи худро дар силсила зарбаҳои 11 метраи пас аз бозӣ ислоҳ кард ва ба тими миллии худ дар ин мусобиқа пирӯзӣ овард. ба иттилои манбаъ, варзишгоҳе ки ба номи Мане гузошта мешавад дар ҳоли сохтмон буда, соли оянда ба истифода дода мешавад. ин объект дар зодгоҳи футболбоз Седиу ҷойгир аст. Сенегал барои аввалин бор дар таърих ҷоми Африқоро ба даст овард. мунтахаби Миср бошад қаблан 7 маротиба дар ин мусобиқаи асосии қитъа пирӯз шуда буд ки ин натиҷаи рекордист. як акси ниммуҳофизатгари дастаи Реал Мадрид Гарет Бейл дар шабакаҳои иҷтимоӣ сару садои зиёдеро ба бор овардааст. дар расм Гарет Бейли қаблиро бо феълӣ қиёс карданд ва он ҷо дида мешавад ки ҳолати ҷисмонии футболбози Уэлс назар ба солҳои пеш тафовути калон дорад. дар ин акс дида мешавад ки чӣ хел қаблан мушакҳои пойҳои Гарет Бейл аз ғояти футболи зиёд баромадааст ва баъди машғул шудан ба варзиши голф ин чиз ба таври пурра аз миён рафтааст. бо чунин пойҳои бемушак албатта намешавад ки ҷониби дарвозаи Вильяреал зарбаи сахт зада бошӣ. ин барномаи Футбол Ньюз тариқи телевизиони футбол пешниҳоди шумо шуд. то ҳафтаи дигар хайр.